السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے میݙا کسان بھرا، ٹھیک ہیویں؟ خیر خیریت، شکر ہے، اللہ دا احسان ہے سر۔ اچھا، اللہ تہاکوں خوش رکھے۔ تے اے ہݨ تہاݙے جیڑھے ہے نا سورج مکھی۔ جی جی۔ ماشاءاللہ، اے ہݨ کتنا عرصہ تھی ڳئے ایکوں؟ ایکوں ہک مہینہ تے 7 ݙینہہ تھی ڳئے۔ اچھا، ہک مہینہ 7 ݙینہہ تھی ڳئے۔ اے ماشاءاللہ ہݨ نکھری کھڑی ہے۔ جی۔ ایندی اوسط کݨک کولوں زیادہ ہوندی ہے؟ کݨک کولوں اے پئی اپݨا لاوݨ تے حساب کتاب۔ اچھا، اچھا۔ تے ولا اوندا ایہو کرݨا پوندا، ڈی اے پی ݙیو، سارا کجھ ݙیو تے ولا ݙے ویندی ہے کوئی 30، 35 مݨ۔ اچھا، اچھا۔ اگر نہ ݙیو تے پچھے آ کھڑ ویندی ہے 15 تے 20 مݨ تے۔ اچھا۔ تے کݨک ہݨ اڄ پاݨی وی لائی پئے وے تے ہوا وی چلی کھڑی ہے، اللہ پاک خیر کرے۔ جی ہاں۔ ایندے نال کوئی زیادہ نقصان تے نہیں تھیندا ہوا دے؟ تھوڑی ٻہوں ہݨ ڈھاندی ویندی ہے، اوندا ہݨ کیا کروں، ولا بھئی ساری ڳلدی ہے، اگر داݨا موٹا نہ تھیا تاں ولا، اچھا، پیداوار گھٹ ویندی ہے۔ اے ہݨ ایکوں آخری پاݨی لائی پئے وے کݨک؟ بس کݨک کوں آخری پاݨی ہے پیا۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تے اے سورج مکھی کوں کتنے ݙینہہ دے بعد پاݨی لاوݨا پوندے؟ تے سورج مکھی کوں پاݨی ݙو لائی کھڑا اے میں اڳے۔ اچھا۔ تے تریجھا ہݨ ٻدھیساں، اے مزدور ݙیہدے پئے وے لڳے پئن، اے گوݙی کریندے ودن۔ اچھا، اچھا۔ نال مٹی شٹی لڳی۔ مزدوریں دا وی خرچہ چنڳا بھلا ہوندا ہوسی، کتنے مزدور لیندے وے؟ تے کل پنج مزدور ہن پئے، اڄ آئے کائنی، انہاں دے کوئی کم ہن پئے، سویرے ول آسن۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ اللہ پاک نفع ݙیوے سئیں۔ کل پنج مزدور ہن، 2 کنالاں گوݙی ماری نے۔ اچھا۔ جی۔ ہک مزدور کتنے پیسے گھندے؟ ہک مزدور 1200 روپیہ۔ 1200۔ پنج ہن، 12 پنج 60۔ جی۔ ٻہوں خرچہ آیا۔ اچھا، اللہ پاک۔ جی، اللہ پاک چنڳائی کریسے۔ جی، جی، اللہ پاک تہاکوں نفع ݙیوے سئیں۔ دعا کریندے سے اللہ پاک۔ جی۔ تے اے جیڑھا نال ہے، اے کیڑھی شے دا بیج ہے؟ اے سئیں گاجر دا بیج ہے پیا۔ اچھا، گاجر دا بیج ہے، ماشاءاللہ۔ اے نال اے تھوم شوم رہائی پئے وے؟ جی ہاں۔ اچھا۔ پراں گھاہ ہے، تھوم ہے، او دھاݨے ہن پئے۔ او دھاݨے ہن۔ جی ہاں۔ چلو، اپݨا گھر دی سبزی تھی پووے، اے وی اللہ دا شکر ہے۔ جی ہاں۔ کوشش کیتی کرو جیڑھا ہے نا، زیادہ کولوں زیادہ اپݨا سبزیاں رہے، آہدن سبزیاں اچ بچت وی ہے۔ سبزی تے اچ کائے نہیں اتنی، اچھا، بچت جتنی یقنا دا اڳوں حساب کتاب سبزی دا خرچہ بہت زیادہ ہے پیا۔ ایں پھیری تے سبزی ٻہوں سستی ہے۔ جی، ایں دفعہ تے سبزی او عوام نے کݨک وہائی نہیں، کݨک خرید تھیندی نہیں پئی اڳاں۔ جی، جی۔ ولا ایں وجہ واسطے سبزیاں والے پاسے ڳئے تاں سبزی اڳوں تاں خرید نہیں تھئی۔ اوندی وجہ توں پچھے ولا اے کم تھیا پئے۔ اللہ پاک رحم کرے، کرم اللہ پاک چنڳائی کریسی، اللہ پاک خیر کریسی۔